need a weapon. Team match, let's go. First point for the red team. No. Expired! Dead! Reloading! Nice shot! Cover me! وسعوا يا جماعة، وسعوا كده من أبو خلاقكم يا راجل. Target down! أبو خلاقكم الله يلعن أبوها أبو داد كلكم. Expired! بس تعلم اللعب على قفان أمه يا راجل. Killing spree for the blue team! يا دين أمي يا دين أمي يا ديني. سلام. Target down! Clear! The blue team is in the lead. Enemy down! شاطرين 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 جدعانة أوي كده، اللي بيدخل برا الشاشة يا جماعة. بس أنا عيب شغلي ابن أختي وهو بيلعب هذا. Reloading! Dead! Target down! بوم فقط بوم بوم. كبيرة هذه اللعبة هذه، كبيرة جدا، كبيرة منها والله. Cover me! Clear! نفسي أبوش على اثنين، نفسي أبوش على اثنين أو واحد، نفسي.
Half of the match is over, and the blue team is in the lead. Reloading! نفسي ابص على واحد، نفسي يا امنيتي الواحد، امنيتي في الجيم ده ابص على واحد. Cover me! الله، لو بصيت على واحد افوز، وانا بايد واحدة، مش ما ينفعش ابص على بيت طبعا، عارف افوز فين. Reloading! Great! You're about to win! The red team doesn't have a lot of time left. تاني كلا يحلف بيها يا راجل. Expired! Killed! Blue team victory!